عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ۽ هن بليٽن ۾ مون سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. پرڏيهي وزير اسحاق ڊار جو ايراني هم منصب سان ٽيليفونڪ رابطو، ٻنهي اڳواڻن پاران ايران ۽ خطي جي صورتحال تي خيالن جي ڏي وٺ، اسحاق ڊار پاران خطي ۾ امن ۽ استحڪام لاء نيڪ خواهشن جو اظهار. گڏيل دلچسپي جي معاملن تي ٻطرفي مشاورت جاري رکڻ تي اتفاق. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ڪنهن به قائل ناهي ڪيو ته ايران تي حملو نه ڪيو وڃي، مون پاڻ کي پاڻ قائل ڪيو ته ايران تي حملو نه ڪرڻ گهرجي، ايران 800 ماڻهن کي ڦاهي ڏيڻ جو منصوبو ملتوي ڪيو، ڦاهيون ملتوي ڪرڻ جي ايراني قدم جي آجيان ڪريان ٿو. وائيٽ هائوس ۾ تقريب کي خطاب ڪندي ٽرمپ وڌيڪ چيو آهي ته اسان ايران جي ايٽمي صلاحيت ختم ڪري ڇڏي آهي، مون پاڪ ڀارت جنگ سميت اٺ جنگيون روڪرايون آهن. ڪروڙين جانيون بچايون، پاڪستاني وزيراعظم منهنجي لاء جيڪو ڪجهه چيو اهو منهنجي لاء اعزاز آهي. قومي اسيمبلي جي اسپيڪر اياز صادق چيو آهي ته پارليامينٽ ۾ فوج ۽ عدليه خلاف ڳالهائڻ جي اجازت ناهي، منهنجي ذميواري آهي ته ڪنهن به پاڪستان جي خلاف ڳالهائڻ نه ڏيان، اپوزيشن ليڊر صحيح ڳالهائيندو ته ان کي فلور ملندو، اپوزيشن ليڊر صحيح ڳالهائيندو ته ان کي فلور ملندو رهندو، هائوس کي ملڪي مفاد ۾ هلائڻو آهي، لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي اسپيڪر اياز صادق وڌيڪ چيو آهي ته هر ملڪ ۾ مافيا هوندي آهي، پاڪستان ۾ به آهي، ملڪي معيشت آهستي آهستي مستحڪم ٿي رهي آهي، ناڻي جا ذخيرا وڌن پيا، اڄ دنيا جي هر ملڪ سان پاڪستان جي دوستي آهي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته دهشتگرد ٻيهر ملڪ کي ڪنهن به طرح نقصان پهچائڻ جون ڪوششون ڪري رهيا آهن، ملڪ ۾ دهشتگردي جا خطرا اڃا به موجود آهن ۽ دهشتگردي کي شڪست ڏيڻ لاء سڀني ادارن کي گڏجي ڪم ڪرڻو پوندو. وڏي وزير سيد مراد علي شاهه پنهنجي اباڻي ڳوٺ واهڙ ۾ ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته نيشنل فنانس ڪميشن ٺهي چڪي آهي ۽ ان تي ڳالهين جو عمل جاري آهي، مختلف صوبن جون پنهنجون پنهنجون تجويزون آهن، پيپلز پارٽي جو موقف آهي ته صوبن جو حصو گهٽائڻ بدران سڀني صوبن کي سندن جائز حق ڏنا وڃن. ايف بي آر کي پنهنجي وصولين ۽ برآمدات ۾ اضافو ڪرڻ گهرجي، جيڪو فيصلو سڄي ملڪ جي فائدي ۾ هوندو، پيپلز پارٽي ان جي حمايت ڪندي. وفاقي وزير مصطفيٰ ڪمال چيو آهي ته نوان صوبا ٺهڻ اڻٽر آهن، اڄ نه ته سڀاڻي ملڪ ۾ انتظامي معاملا بهتر ڪرڻ لاء وڌيڪ صوبا ٺهڻا پوندا، صوبا ٺهڻ باوجود هيٺين سطح تائين اختيار ڏيڻ به لازمي هوندو، ڪراچي ۾ هيلٿ ڪيئر ڊجيٽل سينٽر جي افتتاحي تقريب کي خطاب ڪندي وفاقي وزير مصطفيٰ ڪمال چيو ته پاڪستان ۾ صحت جو مسئلو صرف علاج ناهي، پر ناقص نظام ۽ وڌندڙ آبادي آهي، جنهن سبب اسپتالن تي دٻاء وڌندو پيو وڃي. پاڪستان ۾ هر سال 61 لک کان وڌيڪ ٻارن جي پيدائش ٿي رهي آهي، پر چار لک ٻارڙا اڄ به ويڪسين کان محروم آهن. سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته جهڙي طرح سنڌ ڪارڪردگي ڏيکاري آهي ٻيا صوبا به اهڙي ڪارڪردگي ڏيکارين، بدقسمتي سان سياست جو معيار هڪ ٻئي تي تنقيد تائين رهجي ويو آهي، سنڌ جي سرڪاري اسپتالن ۾ گذريل سال 29 لک ماڻهن جو مفت علاج ٿيو، N I C V D Sindh کانپوء ٻين صوبن جي 56% دل جي مريضن جو به علاج ڪري ٿي. اسلام آباد پريس ڪلب جي دوري دوران ميڊيا سان ڳالهائيندي شرجيل انعام ميمڻ چيو آهي ته سنڌ حڪومت انفراسٽرڪچر تي هڪ ارب ڊالر خرچ ڪري چڪي آهي، ٿر جي ڪوئلي مان پيدا ٿيندڙ بجلي پوري ملڪ کي فراهم ڪئي پئي وڃي، ٿر ۾ ڪوئلي جا سڀ کان وڌيڪ ذخيرا موجود آهن، ماهرن مطابق ڪوئلي مان ملڪ جي سستي ترين بجلي ٺاهي سگهجي ٿي. ڪراچي ۾ ٻارن سان زيادتي جو جوابدار ساٿي سميت گرفتار، ايس پي اوڀر دعويٰ ڪئي آهي ته جوابدار سئو کان وڌيڪ ٻارن سان زيادتي ڪئي آهي، متاثر نينگر جي نشاندهي تي مک جوابدار کي گرفتار ڪيو ويو، پوليس وٽ پنجن سالن دوران ست ٻارن سان زيادتي جون شڪايتون رپورٽ ٿيون، مختلف ضلعن جي ڪيسن ۾ ڊي اين اي هڪ ئي شخص سان ملي، ايس ايس پي اوڀر جو وڌيڪ چوڻ آهي ته واقعن ۾ 12 کان 13 سالن جي ٻارن کي زيادتي جو نشانو بڻايو ويو، هڪ ڪيس ۾ هڪ ٻار سان ٻن کان وڌيڪ جوابدارن زيادتي ڪئي، جوابدار عمران منظور ڪالوني جو رهواسي ۽ پنچر جو ڪم ڪندو آهي، جوابدار ٻارن کي موٽر سائيڪل جي لالچ ڏئي زيادتي جو نشانو بڻائيندو هو، جوابدارن پوليس آڏو درجنين ٻارن سان زيادتي جو اعتراف ڪيو آهي. وڏي وزير پاران زيادتي واقعن ۾ ملوث جوابدار جي گرفتاري تي پوليس کي شاباس، جاچ ڪري روزاني جي بنياد تي ڪيس جي اڳڀرائي رپورٽ ڏيڻ جو حڪم. وڏي وزير چيو آهي ته ٻارن جي تحفظ لاء سنڌ حڪومت ڪيترائي قدم کنيا آهن، هن وقت تائين رڳو ست ٻار سامهون آيا آهن، پوليس ٻين متاثر ٻارن جي ڳولا ڪري. مراد علي شاهه وڌيڪ چيو آهي ته پوليس جوابدار کي سزا ڏيڻ لاء ڀرپور قدم کڻي، شهر ۾ ڪنهن به درندي کي ڪا به جڳهه ناهي. راڻيپور ۾ اڄڻ ڪليري خوني تڪرار جو نبيرو ٿي ويو، ٻنهي ڌرين مٿان 1 ڪروڙ 5 لک رپيا ڏنڊ، مير عابد خان جتوئي، سردار ذوالفقار ڪماريو ۽ پير خواجه عبدالحق فاروقي جي سرپرنچي هيٺ نبيرو ٿيو، ڪليري ڌر مٿان ٻه خون ثابت ٿيڻ تي 60 لک رپيا ۽ اڄڻ ڌر تي هڪ خون ثابت ٿيڻ تي 45 لک رپيا ڏنڊ، فيصلي کان پوء ٻئي ڌريون پاڻ ۾ کير کنڊ ٿي ويون، علائقي ۾ به خوشي جي لهر پکڙيل. حيدرآباد ۾ هٿياربندن فائرنگ ڪري پوليس اهلڪار کي قتل ڪري ڇڏيو، جي آر ٿاڻي جي حد ۾ اڻ سڃاتل هٿياربندن پوليس اهلڪار لياقت زنگيجو کي قتل ڪري فرار ٿي ويا، لاش اسپتال منتقل، پوليس جو چوڻ آهي ته سادا ڪپڙا پهريل پوليس اهلڪار هوٽل تي ويٺل هو ته هٿياربندن فائرنگ شروع ڪري ڏني، واقعي جي وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. ٽنڊوڄام ڀرسان مسافر ريل گاڏي جي انجڻ ۾ باهه لڳي وئي، ڪو به جاني نقصان نه ٿيو. حيدرآباد کان ٿرپارڪر ويندڙ ماروي ايڪسپريس جي انجڻ ۾ ٽنڊوڄام اسٽيشن وٽ اوچتو باهه لڳي وئي، مسافرن کي خوف هراس پکڙجي ويو، اطلاع تي فائر برگيڊ عملي پهچي باهه تي ضابطو آڻي ورتو. ڪنڌرا ڀرسان ٻه نوجوان ڀينريون ٽرين جي ٽڪر ۾ فوت، ريلوي پٽڙي ڪراس ڪندي ٽرين جو ٽڪر لڳڻ سبب ڳوٺ پيارو جوڳي واسڻ شهناز ۽ سندس ڀيڻ دادلي ڌيء ممتاز جوڳي چيپائٽجي فوت ٿي ويون، لاش گهر پهچڻ تي ڪوهرام. قلندر لال شهباز جي مزار تان واپس ويندڙ مورو واسين سان حادثو، نينگر فوت، زائرين جي ٽريڪٽر ٽرالي تي ويٺل 13 ورهين جو ذاڪر علي ابڙو اوچتو روڊ تي ڪري فوت ٿي ويو، اسپتال مان ضروري ڪارروائي بعد نينگر جو لاش گهر پهچڻ تي ڪوهرام. شڪارپور ۾ معصوم نينگر کليل گٽر ۾ ڪري ٻڏي فوت، نيو فوجداري ٿاڻي جي حد ڀٽائي ڪالوني ۾ ستن ورهين جو محمد عادل پٽ فاروق احمد لاشاري کليل گٽر ۾ ڪري پيو، وارثن جي مدد سان نينگر کي گٽر مان ڪڍي اسپتال منتقل ڪيو ويو جتي ڊاڪٽرن فوت ٿيڻ جي تصديق ڪئي، معصوم نينگر جو لاش گهر پهچڻ تي ڪوهرام. رتوديرو ويجهو ٽرڪ ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، هڪ ڄڻو فوت ٻيو زخمي، ڳوٺ بنگل ديرو وٽ لاڙڪاڻو رتوديرو روڊ تي حادثي سبب موٽر سائيڪل سوار ڳوٺ مجاهد جوڻيجو واسي محمود جوڻيجو موقعي تي ئي فوت ٿي ويو، زخمي نيڪ محمد جوڻيجو نازڪ حالت ۾ اسپتال منتقل. مقصود اورند ويجهو سوزڪي ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، ٻه ڀائر فوت، نوابشاهه شهدادپور روڊ تي ڳوٺ ٻاجهي رند ڀرسان ڪوهيڙي سبب خوفناڪ روڊ حادثو، فوتن ۾ عبدالحڪيم ۽ عبدالحفيظ رند شامل، نينگر شان علي رند سخت زخمي، ٻئي ڀائر صبح جي وقت هوٽل کولڻ پئي آيا ته حادثي جو شڪار ٿيا. سنڌ جي هاري اڳواڻ شيخ فاضل راهو جي 39 ورسي راهوڪي ۾ جلسو، پي پي سنڌ جو صدر نثار کوڙو، صوبائي وزير Ismail Rahu, M N A Rasool Bakhsh Chandio ۽ ٻين اڳواڻن جي شهيد فاضل راهو جي مزار تي حاضري. صوبائي وزير اسماعيل راهو چيو آهي ته ڪينال هميشه لاء بند ڪيا ويا آهن، مخالف ڌر پي پي تي سنڌ کي تقسيم ڪرڻ جا اجايا الزام هڻي رهي آهي. پي پي سنڌ جي صدر نثار احمد کوڙو چيو آهي ته بلاول ڀٽو زرداري 21 لک مسڪينن کي گهر ٺاهي ڏنا ۽ آبادگارن کي 56 ارب ڪڻڪ جي پيداوار وڌائڻ لاء يوريا ۽ ڊي اي پي جي مد ۾ وڏو پيڪيج ڏنو آهي جنهن سان آبادگار خوشحال ٿيندا.